اڙي چڱي طرح زور ڏي، چڱي طرح ڏي، چڱي طرح ڏي. چور چور ناهي. السلام عليڪم صاحب. ادا. اڙي آئو آئو. وعليڪم السلام. اڙي تون ڪير آن؟ صاحب اڙي آهستي ته ڳالهائڻ صاحب ته ڇڏ نه. صاحب سامهون وارو ڳوٺ اسان جو آ، بٺي تي ڪم ايندا آهيون. هي چور ناهي صاحب، رستي تان اچي پيو تان پڪڙي. بٺي تي ڪمائيندا آهيو؟ اڙي مون سان ڊرامو، مون سان ڪوڙ، هي خبر نٿا ٿي. ڌاڙيل ٿا لڳو، ڌاڙيل. اڙي چپ ته صاحب، ڳوٺ ۾ ويٺا آهيون، سيلون جي سهولت ناهي، باقي مان چور ناهيان. سهولت ناهي سيلون جي؟ اڙي تهان جو ڪم ئي ڌاڙا ۽ اغوا ڪرڻو آ. ڇپر ڏس، ڇپر ڏس. ها صاحب. چپ ته ڪر ڳالهائڻ ته ڇڏ نه. هي ڇا آهي؟ هي ڇا آهي؟ ڇا آهي؟ توکي خبر نه آهي؟ مان رشوت ناهيان وٺندو. صاحب آهي ٻه ٿي ويا. وري به اها ئي ڳالهه. اڙي چيومانء نه مان رشوت ناهيان وٺندو. صاحب ائين نه ڪر مان رستي تان وڃان پيو. امان انتظار ۾ آ ڀاڄي مان کي هٿ ۾. اڙي ڇا آهي ڀاڄي آ؟ ها. ڪوڙ ٿو ڳالهائين ڪوڙا. اڙي ان ۾ هيرون هوندي يا چرس هوندو. هيڏي چرس جو ڪاروبار ڪندا آهيو. صاحب هن ۾ صاحب ٽماٽا آهن. ها ٽماٽو. نه ادا. اهو ٽماٽو ڏي شاباش. نه ادا ٽماٽو نه ڏجانء ادا نه ڏجانء ٽماٽو. اڙي هيڏي. هي امان جي آخري نشاني هئي ٽماٽو. ڳالهه ٻڌ هيڏي. ڀاء کي ڇڏائڻو ٿي يا ڪيانس چالان. وٺ وٺ. اڙي. هي ٽماٽو واه واه واه. مسڻ سان مهانگي شيء اچي هٿن ۾ پهتي آ. ابا ٽيون ڏينهن آ پيٽ خراب ٿي پيا، پيٽ خراب ڪري ڇڏيا گدامڙي کائي کائي. مسڻ سان ڪو ٽماٽو اچي ويو آ ته. ٽماٽو.